سلام دوستای عزیز، امید نم که جور صحتمند باشین. امروز مور خانه یک از دوستا کوی کده. یالا ما مورم پیش فاطمه، بس هر دویم یک جای موری. شمو تا آخر ویدیو قد ازمو باشین. مو خانه از کی موری دیگه. خو دوستا، که ما قنجگه شمو گفته دم، ما د خانه یک از دوستا کوی کده، او هم استه خانه آقای سروری. این هم قنجگه شمو سلام میده. سلام، وقت بخیر خدمت شما دوستا که می ویدیو را می‌بینید. بسیار خوش آمده. Thank you. سلام به تمام دوستای عزیزی عزیزه رحیمی. امیدوار هستم که حال همه تان خوب باشه. نمی‌فهمم عزیزه اینجا کاغذ ماغذ انداخته، گیم داره، شکنجه داره، چی داره؟ اوشم برای شمو اکسپلین. فاطمه سلام کنه. خب، به تمام دوستای عزیزه جان سلام میگم دیگه. خدا کنه که خوب و خوش باشن. خو دوستا، دیگه مو اینجی یک گیم بازینی دیگه، قنجگه آقای سروری، فاطمه جان و رضا لالی دیگه. یالم گیم رو برای شمو فاطمه اکسپلین از کدام گیم بازینی. خب، ای گیم ما خبر ندارم، مقصد خود عزیزه ای را طراحی کده. یک چند دانه کاغذ است اینجا و در بینش عزیزه جان سوال نوشته کده یا هر چیز دیگه نمی‌تونم. دیگه ما سه نفر یک یک دانه از این می‌گیریم و هر چی که برآمد دنمو جواب میدیم. آن، او هم سوالات چی باید ترو باشه، راست باشه. خب، اولم از آقای سروری شرونی دیگه. این امو هر جای خطر کسته مایم دیگه. بورم میش ریزه شد. سوال چی کم باشه. ما بخوانم بله آقای سروری؟ آره. چشم. از کدام یوتیوبر خوشت میآید؟ آسان. آها. ما اول خو از کل یوتیوبرها خوش میه دیگه، از خودت زیاد خوش میه. بسیار اسمایل خوب داره، چهره نورانی داره، جرأت عالی داره که دی میدان نبرد یا جنگ پای گذاشته. یعنی می که تو هم ده اینجا یک مصاحبه می‌گیری یا یک ویدیو می‌گیری، یعنی اونا کل جرأت ده کار داره. خوش آمد از جرأتتان. لباس قشنگ، خوش، چی میگه، خوش لباس. خوش استایل. آره، بسیار عالی. تشکر. خو. یک امروز که نمی‌فهمم چطور میکاپ نکرده. نه، ما همیشه میکاپ ننم. خودان چم منی ویدیو ما روش کدن دیگه، ما میکاپ نمودم در یخ. عالی، یعنی که قدرتی. قدرت خدا. بله، عالی. خب، این دفعه واری رضا لالی. باش که خدا کنه آسان چی باشنه. خب، فکر می‌کنید به چی کار خیلی استعداد دارید؟ این مایک. ما فکر می‌کنم که به نوشتن استعداد دارم. البته ما فکر می‌کنم، این رقم که هسته یا نیسته خبر ندارم. آها، چطور مطلب؟ ما فکر می‌کنم که خوب می‌نویسم، می‌تونم خوب بینویسم. یعنی داستان یا یک داستان و فیلمنامه یا دلنوشته، همو چیزی که حرفی که در ته دل مسته، همو تصویری که در ته دل مسته، اونمو ر با کلمه و با نوشته می‌تونم بیان کنم. آها، گود. خب. این دفعه. غیر از نویسنده. خب. غیر از نویسنده. غیر از کاری ما به کار دیگه که خیلی استعداد دارم، خوردن دیگه. بسیار استعداد خوردن خوبه. عالی. آقای سروری. خوردن چی مشکل دیگه. عالی. فهمیدید، یک پنج شش قوری ده یک ضرب دیگه. خب، نوبت فاطمه. بگیر فاطمه جان. گفتن یک خاطره جالب تانه بگین. خب. خاطره جالب. یک خاطره جالب خو یک دنیشی مطلب از افغانستان بگین، یک دنیشی از اینجی از کویته. خب، باش که من یکم چرت بزنم. اوکی. یک دانه یادم میایم، یاله اوایل وقتایی بود که من و محمد رضا آشنا شده بودیم که من ایره تا بال ده هیچ جایی نگفتیم، حتی در یوتیوب چینل خود ما هم نگفتیم. یک روز محمد رضا پیشنهاد داد، گفت بیا در دانشگاه ببینیم یک دیگه خودانه. باز اول صبح بود، چون درسا ساعت 8 شروع می‌شد، قرار شد که ما ساعت 7، 7:15 ببینیم. باز اگه کسایی که پوهنتون کابل دیدن می‌فهمن که یک سنگ فرش داره، وقت از دروازه داخل میشی مستقیم در دروازه دیگه ختم میشه. باز من زودتر آمده بودم، در محمد رضا مسیج کردم، گفت تو طرف 15 مو بیا، من از روبرویت میایم. گفتم خو صحیح. دیگه ما حرکت کردیم. من زیاد زیر تاثیرم رفته بودم، چون دفعه اول بود که می‌دیدم شه در دانشگاه البته. باز این دیگه گرچند محمدرضا از او طرف خیلی نزدیک ما بود، ولی من چون زیاد زیر تاثیر رفته بودم، هیچی ره نمی‌دیدم مثلا. دیگه درو دش مسیج می‌کنم که تو کجا هستی؟ درو میگه که من از روبرویت میایم. گرفتم دش زنگ زدم، گفتم الو محمدرضا، کجا هستی؟ میگه که من میایم. خو گفتم خی تو ده من یک مشخصات بگو، من خو تو رو نمی‌بینم. خیلی محصلین درو میامد. آها، شما هر دو ده یک کالج نبودین دیگه؟ در یک دانشگاه بودیم، پوهنځی ما فرق می‌کرد. باز محمدرضا میگه که من این از روبرویت میایم، یک لنگی در سرم هست، در حالی که هیچ لنگی نداشت، ولی من چون زیاد زیر تاثیر رفته بودم، فرض به این می‌کردم که یک لنگی‌دار از روبروی من میاد. میگه لنگی دارم، میگه واسکت انتحاری در جان هست. چون خیلی زیر تاثیر رفته بودم، خیال می‌کردم که اونمو تو محمدرضا رو با اونمو مشخصات درو من می‌بینم از روبروی من، اونمو تا آدم. دیگه تای کی را دیدم، باز بعد از اون من که فکر می‌کردم، خیلی بر خودم زیاد خنده می‌گرفته که چطور من، چون زیاد زیر تاثیر رفته بودم، سرخ شده بودم، دیگه هیچ نمی‌فهمیدم. این از خاطره جالب ما در کابل. دیگه از کویته خاطره جالب، جالب که نه، شاید یکم غمگین کننده باشه. یگان دفعه که ما در سرکا که میبرایم، ما یک چادر خورد که میپوشم، باز یگان کسا، البته نه کلگی، یگانی یگان گپا می‌زنه که مره زیاد جگرخون می‌کنه، ولی باز فکر می‌کنم خو هر کس باورایش فرق می‌کنه، ولی اگه یاد بگیریم که هر کس احترام بانه در پوشش از اون نفر، خیلی خوب میشه. دیگه تو جالب خنده‌دار در کویته یادم نمیاد چیزی. اوکی دوستا، دیگه ما گیم را زیاد طولانی ننم دیگه. شش دنه چیزا منی پیج لیکک دادم دیگه. این دفعه واپس آقای سروری واری شیه، بس زو بعد دیگه سوالای خو مونی شی. خرمی صاحب، ماشتر همو توی دیگه. از کدام یوتیوبر متنفر است؟ ای وای، ای وای. پوریش از خاطر یوتیوب. متنفر خو آدم از هیچ کس باید نباشه، اوم که از یوتیوبر که هم مسلک ما باشه. متنفر هیچ نیستیم. یوتیوبرها را کل دمی اندازه کارشان ما دوست دارم، خصوصا طبقه اوناست که اونمو د ماه یک 30,000 یا 50,000 کلدارم عاید داره. اونمو بسیار یک پرتلاش آدم است که د ای رقم ماحول، د ای رقم جای ویدیو جور نه. اونا هم حتی فیملی خوره، اگر شوهر داره، شوهر را کالای شی بشی، نون جور کو، بلده فامیل بچار مکتب ببر. یعنی می که یک 50,000 یا 1 لک عاید داره، این می عالیه. نباید متنفر باشی. مو باید کسایی که در سوشل میدیا، دیگه از سوشل میدیا برادر میلیونر شد، خیره. مو چی گناه کده یا مردمی ما چی گناه کده که یک خورده پیسه خو ازی کمپنی یوتیوب می‌گیره، ایر خو از کسی دیگه نمی‌گیره که مو متنفر باشی. باقی دوستان باید خوشبین باشه، برای یوتیوبرها خوشبین باشه، سپورت کنه، ویدیوهایش را اگر خوش آمد لایک، سبسکرایب کنه. از هیچ کس متنفر نیم. گفته از مردم که کل شما را دوست دارم یک رنگ. خوب جواب داده دوستان. این دفعه آقای واری رضا لالی. واری از مایا. چند تا عادتهای خوب و بدتان رو بگوین. پیشتر هم همی بود، ده چی کار استعداد دارین، عادت خوبی؟ نه، ایش باید فاطمه بگه، یک عادت خوب شی بگه، یک عادت بد شی ره. خب، فاطمه بگه. خب، خی، ای است دیگه. خب، ایش از ما بگه. نه، بس اینالی شما مزی فاطمه بگین، یک عادت خوب شی، یک عادت بد شی. اول فاطمه بگه. نه، فاطمه میگه، بس دیگه. یک عادت بدی، یک عادت خوبی. عادت خوبش ای است که مثل اکثر مردا زیادتر کارا را زنانه مردانه نمی‌کنه. مثلا از ما توقع نداره که تو 24 ساعت باید کار خانه را کنی یا بگه که کار خانه مخصوص تو است. من نه که تو کمک می‌کنم، نه تو می‌تونی که سر ما چیزی بگویی. او رقم عادت نداره. اگه بگم محمدرضا بیا ظرفا رو بشوی، من این مصروفم یا مریضم، مو کار می‌کنه. این عادتش خیلی خوشم میاد که همکاره ده خانه. دیگه عادت خرابش خو زیاد می‌کنه. محمدرضا فیکس 12 ساعت ده 24 ساعت خو می‌کنه دیگه. نه، خوبه. از تو که نوشته می‌کنی باید امروز خو کنی. من یگان دفعه کده شوخی می‌کنم، میگم خدای نخواسته ده او دنیا اگه خداوند ازت پرسان کرد که ده دنیا چی کار کردی، تو خود گفتی من 50 فیصد شه ده خو تیر کردم. آن، یال رضا لالی، شمو یک عادت خوبی فاطمه بگین، یک عادت بد شی. عادت خوب فاطمه، عادت خوبش خو زیاده. ای که هنرمنده، د بخش لباس، د بخش زندگی، د بخش خانه، تمام چیز هنرمنده. ست می‌کنه همه چیزه، همه چیزه تلاش می‌کنه که خوب باشه و دوست داره که چیزای خوب خوب داشته باشه. یعنی تلاش به این نمی‌کنه که یک عالم داشته باشه، یک دانه داشته باشه، خوب داشته باشه. همو تو که تلاش کرده یک دانه شوهر خوب داره، نه؟ دیگه عادت بدش، عادت بد فاطمه هیچ نداره. اگه مال بگو خو باز در خانه مر می‌زنه. نه، نه، بگو. خب، نمی‌زنی؟ من تور چه وقت زد؟ شوخی می‌کنم. عادت بد فاطمه ای است که گاهی وقتا حال در زبانم داد دیگه، تشویش می‌کنه. نه، ای رو خود فاطمه گفت، یک دانه باید خوب. گاهی وقتا فاطمه یک عادت داره که در دقیقه 90 هم یک کار را میگه خلاص. مثلا یک برنامه داریم، دقیقه 90 خوش نمیاد، میگه بس دیگه مرا نشر نکو دیگه. اینمیت. خب، این دفعه آقای سروری موگه یک عادت خوب خو موگه، یک عادت بد خو. ما باید از تو یک سوال کنم امی. خود از تو ایتر بسیار ایتر دختر ساده معلوم میشی د ای قرن 21. آیا تو خوش داری که شوهر تو هم امیتر ساده باشه یا خوب استایلی باشه، گوشا سولاخ باشه، مویا رنگ باشه، امیتر قاشا مگندنی شی زیده باشه، امیتر باشه یا مثل خود تلی ساده باشه؟ او را گو تو مجبور مونی که تو خوب استایلی باشی یا نه؟ ما راست بگم، رقم از خود خوش دارم، مثلا مطلب استایلیش باشه، مطلب کالا مالای خو صاف بپوشه و این موقع از این د گوش موش خو نه، تتو نه، از او چیزا خوش ندارم، راست بگم. خب، عالی. رو موی خو چرب کنه، ریش میش خو رنگ کنه، سرمه بکشه؟ نه، او چیزا. سرمه هم نکشه؟ لب سرین؟ نه، نه. ما امروز حساسیت هم کدم، زکام خو نیم، حساسیت کدم. گاهی تا پیش پیش مونم، شاید منی مایک بای دیگه، معذرت می‌خوایم. جور باشین آقای. خو دوستای، دیگه از مو گیم مو خلاص شد دیگه. ای سوالا رم داشتم سوال کردم دیگه. شمو مطلب از ای ویدیو از ما انجوای برده شین، خوش شمو آمده شد، خوش شمو آمدک، لایک، سبسکرایب کنید. شعر بگم؟ دوستا، واقعا امروز ما خودم گفتم که کم حساسیت کدم، هوای شعر نبود. شعر اینالی که فرمایش کده باید بگم. نام تو؟ عزیزه. عزیزه. موگه د جان عزیزه پیرن گلدار. د جان عزیزه پیرن گلدار، سرش عاشق شده د سر خرتار. گفت سرش عاشق شده، پیسه نداشته، آتش می‌خوایه داماد پولدار. البته هم ازنیم سر عاشق شده. آره. تشکر. خو دوستا، دیگه از مو ویدیو د اینجا خلاص شد دیگه. خداحافظ. خداحافظ. بای، خداحافظ.